ام عباس، الوقت 6. تصبح على خير. هاكا علمكم والديكم؟ ما تحشموش تقيسوا الناس كيما هاك؟ التربية كي دايرة. عمي الشي بالعاني وكش ما يقيسك انت. ولادي المقايسه ماشي مليحة، هي كون طيروا واحد عينه. عمي كون نصيبو ماشي نقايسو نحرقوه كاع. نحرقوه نحرقوه نحرقوه. شكون هذا؟ وهذاك انا. انا لو الشيطان يا ولادي، هذا راك تشوفي هذا راجل مريض مسكين، يا وكنتم تبغوا واحد انتم من العائلة تاعكم يصرى لهم كيما هاك يقايسوه ولا. عمي اك غلط فيه هذا في شي مهبول. انا ماشي مهبول، انا ماشي مهبول، انا عاقل. عمي هذا زهر عندك ولا واش هذا؟ هذا المهبول مين جاك هذا المهبول؟ مش ياس ما تعاودش تقولي مهبول، دليلة je t'en prie، هذه كلمة مهبول هي اللي وصلت لهذه الحالة. C'est grave هذا. Ce n'est pas grave، راني نقول لك ce n'est pas grave، كون grave انا نقول لك. لا لا عندك grave. Doucement. شنو هذا؟ Mais il fallait même pas appeler le médecin على هذه. لا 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 معليش. Une égratignure تعيطي للطبيب. لا لا خليه راه هنا يشوف. Je t'en prie الله يرحم والديك لي شوية تاع القهوة. ها ما كي جابت لها والو خبر. Prépare-moi un peu de café, ça va me remonter un peu le moral, فهمتي؟ صح صح، allonge-toi وانا نمشي. شاني التلفزيون على هكذاك. ولا ce n'est pas grave, ce n'est pas grave. لو حبينا والشوق الشوق سكن عيني. La météo راها تقول الشرق الشتا يا شتا، الدنيا راها تمشى بالفلايك، الوسط الضباب ما عندك وين تمشي، الغرب السمش راها في 39 سخانة، إلا عندك ضليلة خرج، وإلا عندك مضل ديرة، ولا عندك كمبوش حزم راسك، ولا ما عندك والو ها قعد دارك واش تخرجك. البحر هايج، الموجة طالعة، كاع الحوت عطاها، بقاو غير البولبويات. جنوب زيدوا جات، زيد بركشوا الطعام، زيدوا الطعام، ديروا المبسس، اجريو. السيد أنسي سليمان. كعتوفا رجلا فنيانا شربا اكلا وردا. أمانة. 40 سنة تحت الترابا. سيل الحال سيد الموت أختم أمايو حل. لا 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 لا. دليلة دليلة، واش كاين؟ واش كاين عباس؟ هذاك المهبول جاني خرج هنا، خرج. وين مهبول؟ في la télé. La télé؟ لا قهوة وراها. راني جايبتها خلاص، راني جايبتها. خبي لي، جيبي لي قهوة. وخي. دكتور جيت في وقتك. مساء الخير مدام، واش بي عباس؟ تفضل. مشيت خرج لي من التلفزيون. خرج لك من التلفزيون؟ كان يخطب تاعي لا انا شفت. شوف غادي ندير لك injection غدوه ان شاء الله تصبح كي الوزان، كي ما تخممش. calmer روحك، calmer روحك، هيا courage courage. Bon دروك il te faut un repos، خاصك تريح وغدوه الصباح ان شاء الله tu seras en forme، ما تخممش كاع. ها هيا خليت لك الشتا. السلام عليكم. Bon هنمشي دليلة. ها عباس لاباس؟ لا لا دايما دايما كيما هكا. Eh ben mon vieux, on est retard, hein. أيه تبقى على خير، خليك على خير. عباس. Oui. الله يخليك ما تجيبليش المشاكل. تعرف المشاكل لا مهبول ولا حتى مشكل. ما يكون غير الخير ان شاء الله. ان شاء الله. خلي في روحك سيدي. ان شاء الله. عم عباس، نهارك مبروك. صباح الخير. نهار جديد يا عم عباس. الله يبارك فيك. جاري يا عبوسة، جاري يا عبوسة. صحيت سعيد، راك زاهي. جاري يا عبوسة، جاري يا عبوسة، جاري يا عبوسة. بسم الله الرحمن الرحيم. انت كي داير دعوتك اخي؟ يا ودي يا خويا الشواري انت تاخر الزمان. الشواري هما اللي وصى عليهم النبي صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. يا شواري كانوا بكري، كان من شهر من يمرض شكون اللي كابله؟ وقت جاره يا خويا. ايه ليش؟ هو شهر من يكون عندها عرس جاره هو اللي يوقف معاه. ايه ومن تطيح عنده مصيبة وك غير جاره يوقف معاه خويا. ها خويا ويا خويا، خويا وجا سكن معنا واحد المصيبة في الباطنة تاعنا. مصيبة. وش نقول خويا، وش نقول خويا، وش نقول خويا. يا خويا الباطمة تاعنا كانت في الهنا والصحة، ما خصنا والو. يعوذ بالله من اللي تسلط علينا واحد الجار يا خويا قلب السافي مع العافي، ما خلى علينا حتى حاجة بالوسخ تاعه وبالتقرقيش تاعه يا خويا. اي والله يرحم والديكم، وين شتو يا عباد الله، وين شتو جاري يدير ال sport في الباطمه؟ ها ونقعدوا في ديارنا؟ Mais c'est trop ça. ما عنديش droit ندير sport. Oui, ندير sport وندير disc jockey. ما تسنيش انت وغيرك. Je casse les reins انايا. Parasite. ها. ما كاش كي في دارو. هذا المصيبة هو اللي دار كيما هاك. وعليها جيت عندك اخويا باش تقلع علي حد الحية. انا نقلع لك هذه؟ لا يا خويا، انا ما نجمش خويا نقلعها لك هذه. هذه اللي قلك chirurgien، هذه تروح للسبيطار. يا ودي يا خويا حبك، شوف لي كاش دواء وقلع علي حبك. يا ودي هذا شيطان هذاك الراجل هذه اللي روح للسبيطار، ما تبديش للطو. روح روح اروح اروح ساعدني. شو روح قدام طاكسي ولا ما تبديش للطو صاحبي. اروح تبعني مليح تبعني. شوف هو هنا راه السبيطار غير قريب، روح تما يدور لك البراس والملك بركة ما تضيع في الوقت. شو هذا؟ بعد تضيع في الوقت، روح اجري. سمعت ولا لا؟ اسمح لي خويا. Qu'est-ce qu'il a le gosse؟ إذا بلي راني شايفك على حسب الشوفة، لا ولا راني غلط؟ J'ai pas besoin de te voir. اسمح لي خويا. شوف لي هاد الدواء، تشوفني ولا نشوفك انا؟ Est-ce que j'ai le temps باه نشوفك؟ صح. Avec une feuille de maladie, tu as qu'à me servir. صح اخويا. الدواء تاعك؟ تاعي bien sûr, mais tu vois pas. خاطر راني نشوف انا دايرة باش واحد اللي ما ياكلش بزاف. Et justement ما ناكلش بزاف، oui. ما تاكلش. Et le médecin justement حكيت له. ما تاكلش كاع ولا كيفاش؟ لا، الماكلة اللي ناكل مانيش ناكل كيما الغاشي. ها. كاع ما تاكلش ولا كيفاش؟ يا ودي كيفاش ما ناكلش؟ ناكل mais c'est peu، باغي نزيد ناكل. Bon, par exemple الصباح تاكل ولا والو؟ الصباح عندي le petit déjeuner garni, c'est pas suffisamment. À 10 heures نعاود ناكل، c'est la même chose، دجاجات ربعة. Oui, ما تنخلعش. À midi 5 je dois manger. نعم. Qu'est-ce que je mange؟ Un petit agneau. ايه، جيبوه لي من الكوشة، ما تنخلعش في خلق الله يا ولدي. ايه، هذا هو. À 3 heures je dois manger. جيبوا لي une dinde. Bien, avec les marrons chauds. ايه. À 5 heures je dois manger. كي يتكلم الأذان، غير الأذان منا ناكل، منا ناكل ناكل. الله خويا. يبارك. على 7 نعاود ناكل. ايه، ما تنخلعش خلق الله ولدي، خلق الله. لا حول ولا قوة إلا Des بالله. fois صرات لي واحد المصيبة entre nous، ماذا بينا ما يسمعوش. معليش. ايه يا ودي، جابوا لي sanglier صغير بالعاني، داروها لي والله ما نعرف، جابوه في الصينية مطلي بالدهان، جي ما عبيش سرطو. ايه خلق الله، انا هكا مريض وناكل بزاف. واش كليت ما كلاو الناس. لا. واش كليت ما كلاو الناس. اي نحوس ناكل نكذب روحي. لا حول ولا قوة إلا بالله. لا بالله boeuf، ايوا boeuf، عمرك ما شفت واحد ايه boeuf قال لك. Voilà، ها انت مول الريجيم، ها فهمت؟ ها يا سيدي دوك نجي نفهمك، ها ما تقلقش غير بالعقل. فهمني فهمني. ها الكاشيات، ها هو les cachets، بصح هاد الكاشيات واعرين. ما عينك يا حبيبي، غير بالعقل عليك. اسمع، هاد دوك نقول لك كلشي، دوك نفهمك في كلشي غير بالعقل. Voilà، هيا سيدي بقاونا les suppositoires. ها ها الدواء وين راه؟ اللي عشرتهم؟ راك من نيتك؟ لا راني نكذب. انت باغي تموت دوك الغلط ما تبوجيش منها. ما تبوجيش الغلط سامة. انا نقول لك ما تبوجيش منها. وليني كندير شميعات. شميعات؟ لا ما نعطيكش شميعات، انا باغي نعطيك شميعات. او اعطيني شميعات. لا لا ما نعطيكش شميعات. اعطيني شميعات. نعطيك شميعات. لا شميعات. اطلق هنا مالك، اطلق. دوك الغلط سامة ما تبوجيش. ها الغلط سامة ثاني. اقعد هنا اقعد. ها هما دراهمك سامي. لا الغلط سامة. سامي. عيني بالك يا ودي سلك الدواء كما يسلكها غير الحشيش. احيا على نانو. عمو عباس عندك كاشي migraine، عمك حموده راسه طلق. الو. عباس هذا انت؟ ترى شوية غاية؟ Oui تسحقني، عندي compétition دروك ماشي هادو جات تجي عندي ال bureau. OK هيا في الامان، au revoir. جماعة اليوم غادي يجينا maître كبير، maître من الجابون يطير، غادي يعلمنا حاجة جديدة، تكنيك جديدة، خدمة جديدة، la discipline، عنده شهرة عالمية كبيرة، عنده dixième dan يطير. دجاج دجاج. خلعني بالحمراء. حيا لنا النور. هيدا كونوا dans une compétition، hein، match capital. كي ديروا اللي تكونوا معاه la compétition خبرونا. انت نشفق عليه خاطرني غلط وروح رياضية تقول كيما هكا. روح رياضية تقول كي هكا. هكا عندنا. تشفق عليه. شنو؟ ايه. اهلا. سلامات، والله خير. اودي واش من خير، الله يرحم والديك. وكنتي سلامة كان. سلامات، كاش ما خصك كاش حاجة؟ ودي باغي نشوف المدير الله يرحم والديك، اودي راني مقلق على براسك. مسيو خليفة، ما تنساش la réunion على 5. OK، ما ننساش، OK. كي راكم؟ كي راك سي؟ لاباس؟ لاباس. هيا. داير هيا لاباس. شنو هذا خليفة؟ انت هنا معدم والسكرتيرة تاعك مضروبة في العين، واش هاد الحية هذه طاحت عليك؟ يا سي بالعباس، مصيبة هذه تقدرت. la secrétaire نتاعي مش خارجة fin travail، غادية في امان الله، ضربها واحد المهبول في العين، وانا يمس في la salle جابوا لنا واحد المصيبة مانيش عارف كاع منين جابوه، شنوي ولا جابوني ولا مانيش عارف كاع منين جابوه. تقول كان يسالها لي ولا معول يا لطيف. ولا مانيش عارف. عندي deux fractures سي بالعباس. ربي تحفظ، يا ربي تحفظ. وانت راني نشوف فيك المصيبة هذه واش تحكي؟ اودي خليها لربي يا صاحبي. انا لا خاطر هادي راني جاي عندك يا صاحبي، غير اسكت. خير ان شاء الله. اودي انا جاي عندك ليش؟ باش توريني داك الطالب تاع اللي قلت لي عليه ديك الخطرة. تضحك يا خليفة ياه، واش راه يضحك فيك خويا؟ ضحكتني كلمة الطالب يا سي بالعباس. ايه واش طيب؟ الطالب. ايه. هذا اللي كنت تقول لي ما نامنش بالخريفات وشعوذه ومانيش عارف. إيه معليش، اليوم الظروف لزمتني يا خويا. انا درت كل حيه والحيه اللي راه فيا ما بقاش تمشي عليا، الله يرحم والديك تديني عند الطالب هذا. ما كاش مشكل يا سي عباس. محسوب يكون عند روحه هذا. ما كاش مشكل كاع، خوك راه هنا. الله يسلمك. سي خالد بودينار حبيبي. شتوا خليفة خويا، انا نبغي هذا الطالب ياك عفريت عند روحه. يا عباس خويا كيف عفريت؟ هذا هو يتعامل مع العفاريت والجن يا عباس. الماء يجمده يا عباس خويا. الله يبارك. الناس لا يطلعها والطالعه ينزلها. الناس عليه كيما هاك. ايوا شوف. يجوه من كل بلاصة. الله يحفظك. راك حاسبها طالب تايوان ولا كيفاه؟ راه كاين طالب وطالب، على بالك كاين طالب occasion وكاين اللي طالب اللي عند روحه. هذا الطالب اللي يسلكك. يا خويا. هذا الطالب اللي يسلكك. الله يحفظك، الله يحفظك انا اخوك. وقيلا طولت عليك يا خليفة خويا ياه. راه عندك réunion. عندنا واحد ال réunion هنايا، جابوا لنا ادارة جديدة ومانيش عارف. ايوا ادارة دائما الادارة. تبقى على خير. يا سي عباس. ثاني بارك الله فيك خويا وتهلا انا خوك. ياك الله يعطيك الصحة خويا، الله يحفظك. الجلسة راهي مفتوحة، اسمعوني مليح، حلوا ودنيكم. اللي يخدم نيشان، اللي يجي à l'heure، اللي ما يديش maladie، Surtout اللي يخدم نيشان. ها il a affaire à moi، انا اللي نتكلف به. نكسره، نديغراديه. Oui d'abord ما يقعدش عندي، حلو عينيكم. طلقني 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 يا خويا. شكون اللي باغي يفوت دروك؟ هادي انا اختي. تمام. عندي اختي انا مريض والله، اللي وين نروح نشوفه. خرج برا الزنقة قيده قدامي، دخلت القهوة قيده مقابلني، دخلت للدار نفطر يفطر معايا، جيت نرقد قيده راقد معايا. ربي يخرجني اختي، هذاني باقي نتوغ انا. يا ودي انت راه ضاربك جن عطشان، اروح معايا. قلت لهم راني نشوفها في كل بلاصة. يا سيدي راني نشوفها في كل بلاصة، واه خرج برا الزنقة نشوفه، في القهوة نلقاه مريح، من بعد نفطر في الدار قيد يفطر معايا، يجي نرقد قيد راقد معايا. يا ودي جنني والله جنني. وكي دايرة الصفة تاعه؟ يا ودي هذا ما جا حتى لا صفة والله العظيم، لا خطرش نلقاه كبير، خطرش يجيني صغير، خطرش طويل، خطرش يبان لي سمين. انا كاع ما فهمتش والله ما فهمت. انا كاع انا اللي قلت عليه. هاي. راك تشوفه؟ راك تشوفه؟ شدها والله شدها. هاي. هجبان مازال تشوفه؟ لا صحيح ما نشوفه ما نشوفه ما نشوفه. راك تشوف لله. لا صحيح ما نشوفه ما نشوفه ما نشوفه ما نشوفه. زيد زيد. خلي رمزان تاكسي خليفة. انا هو. اروح معاه تفهم. صحيح. ما راش يشوف، ما راش يشوف. هاي. السلام عليكم. مرضى راهم كاع كي هاك، مرضى راهم بزاف. انا ماشي كيما هذا. لا انت اللي رسلك السي خليفة عندي. انا هو خويا. واش هو المرض تاعك؟ انا راه تسلط علي واحد البنادم يتشرى عليك يا خويا، راني نشوفها في كل مكان يعوذ بالله، راه معذبني يا ودي. ضرب كي داير ولا بوغا ما تشوفش فيه. انت ثاني تشوفه؟ انا نشوفه خويا. يا عجبه، هذا الانسان يشوفه في كل مكان. الطبيب شافه، الخضار شافه، القلايلي شافه، المعلم شافه، كاع الدنيا شافته. هذا اعلن لي حرب وانا راني قدها. غادي نفهم معاه. ربي يغلبك عليه ان شاء الله، ربي يغلبك. هاي بويا بويا يا الحرب، انا خاطيني يا خاطيك، انا ما نديكلاريش الحرب. والله ما نعاود. يا بويا ما ديكلاروا لي الحرب. يا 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 انا جن عطشان عمرو ما راجعتكم بعدها، انتم مشتاقين لي. ها ها يا انا مالها؟ انا كنت طايح طايح وندير لنا الزفوت في ودنه. ياه كان يصنت يكابتي. ياه حسبوا مطرق تعمل فوقون. La curiosité حشموش حاشا. هيا ادوا عليا، ادي الكاتب. هذا ماله؟ شو مقرد؟ مقرد ها ما نضعرش. قلب الاولى والزوجة. ياه دنيا راخيتها وتاكل بالمساك وانت باغي توري حنت يدك راني نخدم. او دنيا كاع راخيتها حارت برد. ادوه ال pavillon اللي ذرعتهم طوال اللي بغاو يخدموا. عليه يا تبلادي على بنتي، يا تبلادي انا تبلادي بنتي كتلوها لي، ويا تبلادي على بنتي. واه بلادي، واه بنتي، يا بنتي مالها بنتي، ويا تبلادي مالك، يا تبلادي ويا بنتي يا ماما خيتي، ويا بنتي، يا تبلادي، يا تبلادي، يا تبلادي مالها شكاية ضربوها، ويا تبلادي على بنتي، ويا تبلادي تقلقش الحاجة ما كان والو، يا تبلادي عندها والو. يا تبلادي وري شي عندها، وري يا تبلادي، يا تبلادي سكتي الحاجة ما تتقلقيش، حاجة سكتي، ريحي ريحي وخلينا نشوف واش عندها. مالك اختي شا عندك؟ Docteur, il y a un cas urgent à l'urgence, on vient. يا تبلادي على بنتي، ويا تبلادي اش بيها هادي؟ عينك عوروها، زول يدك، سوالي يدك. انتم علاش راكم تخزروا فيا؟ هيا لخدمتكم، يعجبكم غير الوقاف. ها هيا يا خالد. يخرجوش. سي بودينار هذا ياه جيت هنا عندنا كان يكون تجمد الماء ياه فيا وعاود شكرت القمح. هيا bloc opératoire opération urgence. هاي ويا salopard. خفيف الأقدام يمتل لو كان وجهه مراية، مولا الكتاب يندل لو كان في راسو عناية. أوصل ما عنديش الكتاب أنا. ما عندكش أنا الكتاب. نروح نلقى كتاب نلعب فيها باختي. هاي هاي. تفضل تفضل شوف تفضل. شنو هذا؟ تولي tremblement de terre هنايا ولا la fièvre aphteuse ولا la maladie تاع la vache folle حكتكم. هف باش نجيب لكم بوخدمي immédiatement في الحين. خدني وين كنت بالعمي مصباح نحوسوا عليك عندنا cas urgent, faut préparer le bloc opératoire. اوف بالعمي اوف. نقطع شطايطي هنايا. انا راني مصباح وانا ندير لهم في l'anesthésie، درت في ال deuxième في ال troisième في la cave في ال rez-de-chaussée ما بغاوش غير انا ندير l'anesthésie وما بغاوش يردوا. هيا خلينا بركة ما تنازع علينا. درت لكم l'anesthésie الصباح على 10 على 12 على 5 على 6، ما تخلوناش نريحوا شوية ياه. انت راك راه دايخ بلا l'anesthésie. هيا bon débarras. انت ما تخافش، كانوا هادو غادي نقلعوا لك ودنيك. قطعوني ودنيا. توا ولا بعد انت قطعوني ودنيا. انت غادي نقلعوا لك النيف. واه حاول النيف انت وعلاه تسحق النيف. النيف مديول الخنونه وليه بقاش نيفه ولدي هاوك la mode ما بقاش النيف. رحم والديك. سي طالب تراك هنا دير حجية بروحك، فهمت؟ حرز روحك باش تبرا. ها هاو ذراعك، هاك ذراعك. شكرت القمح حذاك الفارينة. خنزير كرعين غادي يقطعوهم لك. لا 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 ما تخاف، اللي كرعين خانزين يقطعوهم. لا ما تخاف بس يا سياميطو علاش تزعل؟ ما كان علاه تزعل. ما تقطعونيش كرعية، ما تقطعونيش كرعية. تا هو مول دراع. دراع واه مسكين راهم دايرين هنا باش يديروا لك الحدايد وياك. لا انا قلت لهم غادي نقطعوا لك. درعتك. من نيتك ولا؟ لا راني نزعقو من نيتي bien sûr. خممنا فيك. الحدايد non يهلكوك، والحدايد انت ما راكش روبو كاع النهار وانت تخرقب، non هاي قطعوهم لك ça y est. و d'abord ما بقاش مول الدراعه ولدي. وهي تقطعوا لي ذرعتي؟ يا ودي غير يقطعوا لك، انت علاش راك تهول؟ اه اه نتحقاهم انا. لا ما تسحقهمش. نتحقاهم. ما تسحقهم. نتحقاهم. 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 استاذ انت اللي عماو لك العين، زادوك العين الاخرى. كيفاش راهم حاطين هنا باش يديروا لك النظاريات نتاع les myopes؟ ايه انت يا myope تخسري وجهك، غادي نعملوا لك العينين للزوج. ايه ما تضليش تعايني الناس، خسري يقول لك راها تعايننا. كاين اللي راه يظل يشوف الناس يعين فيهم، يطلق لهم اللازير. ولا شنو قلتي يا ام العميه؟ شنو قلتي عليها؟ يبكوا ولا اقعدوا، انا موراكم والزمن طويل، خلعوني من تبكوا. Qu'est-ce qu'il a ce malade? بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. شكاين عباس، شكاين شكاين؟ ابن عمي كاع الليل وانا مدهوله وانت تزقي وانت تهترف. سمي سمي سمي. انا مزيان غير اللي كان منام وما كاش حقيقة. ايه كاع الليل كاع الليل ونشوف التصاوير ونشوف العباد، نشوف les blessés، نشوف les ambulances. واخ c'était un enfer. عمري ما ننسى هاد الليلة، عمري. ريحي قعدي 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 دليله، باغي انا نوض شوية، كسر قوايمي ما نجمش نرقد. خي لا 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 ريحي. شنو ندير خي؟ عندكم خبز يابس؟